اللهم صل على محمد وآل محمد. اللهم كن لوليك الحجة بن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا برحمتك يا أرحم الراحمين. وصلى الله على محمد وآله الطاهرين. صلوات بآواز بلند۔ صلوات ذلت نہیں عزت ہے، عار نہیں افتخار ہے، احسان نہیں ایمان ہے، اور صلوات دا پڑھنا عظیم عبادت ہے۔ سارے صاحبان مل کے بلند آواز نال صلوات۔ حجت ثانی عشر ناموس دہر، روحی و ارواحنا ہما لہ الفدا دی آمد اور سلامتی واسطے بھی زحمت فرماؤ، صلوات تلاوت۔ ما شاء الله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة لأهل التقوى واليقين. الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين. العبد المؤيد والرسول المسدد والمصطفى الأمجد والمحمود الأحمد أبي القاسم محمد، محبت بھری صلوات۔ وعلى أهل بيته الطيبين الطاهرين المعصومين، خصوصاً إلى الحسن المعصوم المسموم، وإلى الحسين الغريب المقتول المذبوح من القفا في الأرض كربلاء يوم عاشوراء، الذي قال عند وقت وداعه من الخيام: يا زينب، ويا أم كلثوم ورقية وسكينة، عليكن مني السلام. أما بعد، فقد قال الله تعالى في القرآن المجيد والفرقان الحميد: بسم الله الرحمن الرحيم. إن أحسنتم أحسنتم لأنفسكم وإن أسأتم فلها. وقال رسول الله صلى الله عليه وآله وسلم: إني تارك فيكم الثقلين كتاب الله وعترتي أهل بيتي، ما إن تمسكتم بهما لن تضلوا بعدي۔ بلند صلوات۔ اگر تساں زحمت نہ سمجھو، جیڑھے جوان بھائی ٻیٹھے وے، اتھاں سامݨے ٹر کے آ ونڄو نا، ہک ہک قدم چل کے۔ تساں جیڑھے پچھے ٻیٹھے وے، تساں وی زحمت کرو، تھوڑا تھوڑا اڳے ونڄو۔ بالخصوص جیڑھے جوان برادران تشریف فرما، کیونکہ مومن پھل دی مانند ہوندا تے پھل گلدستے چنڳا لڳدا ہے، سمٹا ہویا چنڳا لڳدا ہے۔ اللہم صل علی محمد و آل محمد۔ مالک حق دی بارگاہ چ التماس ہے کہ اس ادارے کوں دن دگنی اور رات چگنی ترقی نصیب فرمائے۔ اس ادارے دے جتنے بھی معلمین ہن، منتظمین ہن یا معاونین ہن، جتنے بھی مربوط لوگ ہن، اور جس حوالے دے نال دام درہم سخن قدم تعاون فرما رہے ہن، مالک کائنات ساراں دی توفیقات خیر اچ اضافہ فرمائے۔ مرحومین دے درجات جنت بلند فرمائے۔ مرحومین اور بالخصوص شہدائے ملت جعفریہ دی قبور کوں انوار ائمہ دے نال منور فرمائے۔ مالک کائنات تمام مومنین بالخصوص جیڑھے بھی اس ادارے دے مومنین معاونین ہن، انہاں کوں رزق حلال وسیع عنایت فرمائے۔ ملت اسلامیہ، ملت تشیع کوں استقامت نصیب فرمائے۔ مالک کائنات تمام تر علماء اعلام، مراجع عظام، بالخصوص رہبر معظم سید علی حسینی خامنہ ای اور سید علی حسینی سیستانی کوں طول عمر مرحمت فرمائے۔ الشیخ محمد حسین نجفی صاحب کوں مالک کائنات صحت و سلامتی عطا فرمائے۔ ہر دعا زبان تے آوݨا ممکن نہیں، اللہ تعالیٰ دی ذات علیم بذات الصدور ہے۔ مومنین دے دلاں دے وچ جتنیاں بھی دعاواں ہن، پروردگار عالم دعاواں کوں قبول فرمائے۔ ساݙی پہلی اور آخری دعا، زمانہ پر فتن ہے، پر آشوب ہے، زمانے کوں ہادی برحق، منجی بشریت دی ضرورت ہے۔ پروردگار جلد از جلد امام زمان دا ظہور فرمائے اور ساݙیاں گناہگار اکھاں کوں جمال یوسف زہرا دے نال منور فرمائے۔ دعاواں دی استجابت و قبولیت واسطے سارے احباب مل کے بلند آواز نال صلوات تلاوت فرمائے۔ صلی علی محمد و آل محمد۔ معصوم ارشاد فرمیندن کہ فروعات کوں مقدم رکھ کے اصولاں کوں ضائع کر ݙیوݨا قوماں دے زوال دا باعث ہے۔ میں کوئی طویل گفتگو نہیں کرݨی، قبلہ دی انتظار بھی ہے، انشاءاللہ عنقریب آغا صاحب دی، بزرگ عالم دین دی زیارت ہوسی ساراں کوں۔ میں زیادہ دیر مزاحم انشاءاللہ نہیں ہووݨا، حائل نہیں ہووݨا۔ معصوم کیا فرمائے؟ توجہ فرمیسو، چونکہ مدرسہ علمیہ دی مجلس ہے اور چاہنا اے ہاں کہ کجھ نہ کجھ علمی نکات تہاݙیاں سماعتاں کوں ہدیہ کیتے ونڄن۔ تھوڑے جہے وقت دے وچ انہاں بچاں کوں، جوان بھائی جتنے بھی تشریف فرما ہن، کجھ نہ کجھ اے سمجھ لیون اس مجلس توں، اور بالخصوص درس سمجھ کے، چونکہ ایسا درس ہے، کہیں بھی سکول دے وچ تساں بچے کوں داخل کریسو نا، اوندے وچ شرائط ہوندی۔ مثلاً بچے دی عمر اتنی ہووے، یونیفارم، ماشاءاللہ استاد تشریف فرما ہن، معلمین تشریف فرما ہن، بچہ یونیفارم اس قسم دی پا کے آوے، شوز اس کلر دے پا کے آوے، فلاں ٹائم تے آسی تے فلاں ٹائم تے ویسی، یعنی شرائط ہونی ہیں۔ لیکن اے درس، یعنی درس حسین، اس وچ شرائط کوئی نہیں۔ اگر اس وچ کوئی ٻڈھڑا آوݨا چاہوے، او وی آ سڳدا ہے۔ بچہ آوݨا چاہوے، او وی آ سڳدا ہے۔ اس وچ کوئی ہندو آوݨا چاہوے، او وی آ سڳدا ہے۔ البتہ آوے ہر کوئی، لیکن جݙاں اتھوں ونڄے، کوئی بے نماز ہووے تاں نمازی بݨ کے۔ اگر کہیں دا عقیدہ خراب ہووے تاں اپݨا عقیدہ ٹھیک کر کے ونڄے۔ اگر کوئی شراب، خدا نہ خواستہ، اتھاں آوݨ والے یقیناً شراب نہیں پیندے، اگر کوئی پیندا ہی ہووے یا ایسے لوگاں نال تعلق ہووے جیڑھے شراب نال محبت کریندن یا شراب پیوݨ دی ترویج کریندن یا ہر اس فعل دی ترویج کریندن جس فعل دے وچ محمد و آل محمد ناراض ہوندن، انہاں سارے صفات رذائل توں نفرت کر کے اٹھے، یعنی آوے تاں گناہگار ہووے، جݙاں مجلس وچوں اٹھی کے ونڄے تاں حر بݨ کے ونڄے۔ حیدری۔ اچھا، اس نکتے کوں، جیڑھے میرے نال عازم سفر ہیوے، اس علمی نکتے کوں سمجھاوݨ دی خاطر ہک چھوٹا جیہاں واقعہ تہاݙیاں سماعتاں کوں ہدیہ چا کرینداں۔ جناب بہلول دانا، ایندا ناں تساں ساراں سݨا، محیر العقول شخصیت، فقیہ ہے اپݨے زمانے دا۔ اور ساݙے منبر توں اگر تذکرہ کیتا ونڄے تاں بندے آہدن بہلول دا واقعہ پڑھدا ٻیٹھا ہے، تساں بہلول کوں عام شخصیت سمجھو۔ عمرو ابن وہب فقیہ ہئی اور اہل بیت دی ݙسی ہوئی حکمت دے مطابق اس روپ بدلا ہویا ہئی۔ اے ہک مقام توں گزر گزردے پئے ہن تے اس زمانے دا وݙا فقیہ، اس زمانے دا وݙا مفتی، اس زمانے دا وݙا عالم کھاݨے کھاوݨ دی تیاری دے وچ ہئی۔ توجہ فرماوݨا۔ دسترخوان لئی ٻیٹھا ہئی، نال ٻچے وی ٻیٹھے ہن، چونکہ ٻچیاں کوں پڑھیندا ہی ٻیٹھا ہئی، کھاݨے the time تھئے، تاں کوشش کیتی ہے جو ہݨ وقت دے اتے کھاݨا کھاواں تاکہ میری صحت ٹھیک رہوے۔ جناب بہلول ایویں گزردے پئے ہن نا، پچھن نے مفتی صاحب، فقیہ، اے ݙساؤ، اے کھاݨا جیڑھا کھاندے پئے وے، اس دے کجھ شرائط تے آداب ہوندن، کھاݨا کھاوݨ دے شرائط و آداب ہی ڄاݨنے یا کوئی نہ؟ اس آکھے، اے چھوٹا جیہاں سوال، میں مفتی توں چھوٹا جیہاں سوال، کجھ بندے پہنچ ڳئے ہوسن بھئی کیڑھا مفتی ہے؟ اے چھوٹا سوال، اے تاں میں، بھئی، اے تاں میرے ٻچیاں کوں فرا فر یاد ہے۔ اچھا جناب بہلول فرمایا، تیݙے ٻچے نہیں، توں آپ ݙسا کھاݨا کھاوݨ دے آداب و شرائط کیا ہے؟ آہدے بہلول، کھاݨا کھاوݨ توں پہلے ہتھ دھووݨے چاہیدن۔ اور چلو، اس مجلس دے توسل دے نال کجھ مزید تحفے تھوک ݙتی ونڄاں۔ معصوم فرمیندن، جیڑھا بندہ کھاݨا کھاوݨ توں پہلے ہتھ دھوندا ہے، اللہ تعالیٰ اوندا فقر و فاقہ دور کر ݙیندا ہے۔ پہلے بندہ ہتھ دھووے، وت اپݨے سامݨے کھاوے، چٻا چٻا کے کھاوے۔ کھاوݨ دیلے اگر محفل وچ ٻیٹھے، دسترخوان تے ٻیٹھے، نال ٻئے لوگ ٻیٹھن، تاں کھاوݨ دیلے دوسراں دے منہ دو نہ ݙیکھے۔ تے ولا جیلے کھاݨا کھاندا ٻیٹھے، دسترخوان تے ٻیٹھے، شروع دے وچ بسم اللہ پڑھے اور آخر وچ الحمدللہ آکھے۔ معصوم فرمیندن، چونکہ جݙاں بندہ دسترخوان دے اتے ٻہندا ہے، اللہ دو فرشتے بھیج ݙیندا ہے۔ اگر اس بندے بسم اللہ پڑھی ہے اور آخر تے الحمدللہ، یعنی اللہ دا شکر کہیں انداز دے وچ ادا کیتس، اللہ دے ملائکہ رحمت بھیج کے ٹر ویندن، و الا اللہ دے مقرب فرشتے لعنت بھیج کے۔ آخر دے وچ الحمدللہ کے ٻہوں سارے آداب ݙسس۔ غور فرما رہے ہو آخری بندے تک؟ کجھ بنداں دی توجہ او اݙے قربان تھی ڳئی۔ اچھا، جناب بہلول فرمایا تیں ٹھیک نہیں ݙسا، پریشان تھی ڳئے۔ او ظاہراً ہن وی ٹھیک۔ اس آکھے بھئی ہن تاں ایہے آداب و شرائط، بھئی بندہ اپݨے سامݨے کھاوے، ٻئے دے چہرے دو نہ ݙیکھے، پہلے ہتھ دھووے، بسم اللہ۔ اور معصوم اے وی فرمایا، جیڑھا بندہ آخر اچ ہتھ دھوندا ہے، اللہ تعالیٰ رنج و اندوہ وی دور کر ݙیندا ہے۔ کھاݨا کھاوݨ توں بعد جیڑھا بندہ ہتھ دھو کے انہاں ہتھاں کوں اپݨے چہرے تے چا ملیندا ہے، اللہ تعالیٰ اس بندے دیاں چہرے دیاں چھائیاں ختم کر چھوڑیندا ہے۔ اے معصوم نے ہدیے اور تحفے ساں تک پہنچائے۔ جناب بہلول فرمایا تیں ٹھیک نہیں ݙسا۔ اس آکھیا کیویں ٹھیک نہیں ݙسا؟ اچھا چلو میں ٹھیک نہیں ݙسا تاں توں ݙسا، میں تیں توں استفادہ کر گھناں۔ جناب بہلول فرمایا تیں پہلی شرط ہی ٹھیک نہیں ݙسی۔ توجہ آخری بندے تک، تیں پہلی شرط ہی ٹھیک نہیں ݙسی۔ کھاݨا کھاوݨ دی پہلی شرط اے ہے جو کھاݨا تناول کرݨ والے کوں پتہ ہووݨا چاہیدا ہے، معرفت ہووݨی چاہیدی ہے کھاݨے دی، جیڑھا کھاندا پیاں اے حلال دا ہے یا حرام دا ہے۔ حیدری۔ اگر حلال دا کھاݨا ہوسی تاں تھوڑے آداب وی ایکوں فائدہ ݙیسن، حرام دا کھاݨا ہوسی، عزیزان محترم، ہزارہا بے شمار آداب ہوون، اس بندے کوں فائدہ کوئی نہیں۔ اس وجہ توں سب توں پہلے معرفت ضروری ہے، پہچاݨ ضروری ہے۔ اسی وجہ توں معصوم فرمائے، چلو جیڑھے بندے بعد وچ آئن انہاں کوں ولا تکرار پیا کرینداں تاکہ اے فرمان، اے حدیث، اے نصیحت، اے پیغام انہاں تک، موالیان حیدر کرار تک پہنچ ونڄے۔ معصوم فرمیندن، فروعات کوں مقدم رکھ کے اصولاں کوں ضائع کر ݙیوݨا قوماں دے زوال دا باعث ہے۔ ہݨ اساں سارے آشنا ہیں جو دین دے اصول کیڑھے ہن تے دین دے فروع کیڑھے ہن، فروعات کیڑھے ہن، اصول دین کیڑھے ہن، کتنے ہن تے ہن کیڑھے کیڑھے۔ ماشاءاللہ تساں سارے، تہاݙے بچیاں کوں پتہ ہے۔ اور علماء نے اسلام سمجھاوݨ دی خاطر بڑا خوبصورت نظام ترتیب ݙتا ہے جو اصول دین پنج، میرا محترم، فروع دین 10۔ ماشاءاللہ تہاکوں پتہ ہے توحید توں گھن کے قیامت تک پنج اصول دین اور نماز توں لے کے نہی عن المنکر اور امر بالمعروف تک 10 فروعات۔ معصوم فرمیندن، اے نہیں جو فروعات تے زور ݙتی ودا ہوویں، مستحبات تے زور ݙتی ودا ہوویں، واجبات تے مقدمات چھٹے ودے ہوون، یعنی بندہ مجلساں تے مجلساں ہی کرائی رکھے، نمازاں تے نمازاں ہی پڑھے رکھے، روزے تے روزے ہی کیتی رکھے، حج تے ہی ویندا ہووے، عقیدہ ٹھیک نہ ہووے تاں ایندا حج ایندی سیر ہے، نماز ایندیاں ٹکراں ہن، روزہ بکھ تے پیاس توں علاوہ ہسی کجھ نہیں۔ اسے وجہ توں سب توں پہلے عقیدے دا مضبوط، یعنی اصول دین دا، میرا محترم، مضبوط ہوݨا ضروری ہے۔ کیوں؟ علماء فرمیندن جو عقیدے کوں، اپݨے عقیدہ دی تصحیح کرو، اصلاح کرو؟ وجہ کہ جیڑھے ویلے قبر اچ بندہ ویسی، سب توں پہلے عقیدے دا سوال تھیسی۔ من ربک، تیݙا رب کون آ؟ کائنات دے وچ، دنیا دے وچ جیڑھا بندہ جیکوں رب منیندا ہوسی، بے ساختہ زبان ݙسیسی جو میں کیکوں رب، اس وحدہ لا شریک کوں رب منیندا ہم یا کہیں غیر اللہ کوں رب منیندا ہم۔ اور میکوں اے ݙساؤ، جناب سلیمان، جناب ابوذر، میں ہک طالب علم ہاں، میری ہک سوال دی عادت ہے۔ جناب ابوذر، جناب سلیمان، جناب مقداد، جناب ابو بصیر، جتنے ابان ابن تغلب یا محمد ابن مسلم، جتنے بھی اے نواب اربعہ تک، یعنی علی بن محمد سمری تک، اے مولا علی دے وݙے موالی ہن یا اساں وݙے موالی ہن؟ او وݙے موالی ہن۔ انہاں چوں کݙاں کہیں، یعنی جناب سلیمان دی زندگی چوں کوئی ثابت کر ݙیندے، کݙاں جناب سلیمان نے مولا علی کوں، مولا تاں بار بار آہدے ہن، آقا تاں بار بار آہدے ہن اپݨی زبان دے وچ، لیکن کݙاں کتھاؤں کسے خطبے دے وچ یا کسے محفل دے وچ جناب سلیمان محمدی نے، جناب ابوذر نے، جناب میثم اور مقداد، ایݙے وݙے وݙے موالیاں نے کݙاں مولا علی کوں رب وی آکھیا؟ ایݙے بندے چپ کر ڳئے، تہاݙا کیا پروگرام ہے؟ چلو، میݙے علم وچ استفادہ چا کرے۔ اگر کہیں، اچھا، مولا حسنین دے والد محترم بھی ہن، امام بھی ہن، چونکہ مولا حسن دے سامݨے امیر شام تبرا کرایا ہئی مولا علی دی ذات دے اتے۔ تو مولا فرمایا ہئی، میکوں اتنا افسوس اس ڳل تے نہیں جو میݙے سامݨے میݙے والد دے اتے سب و شتم تھیندا رہے، جتنا میں حسن کوں ݙکھ اس ڳل دا ہے جو میݙے امام دے اتے میݙے سامݨے سب و شتم تھیندا رہے۔ امام ہی ہن، آقا بھی ہن، والد بھی ہن۔ امام حسن اپݨے بابے دی معرفت زیادہ رکھدے ہن، میری زبان کوں طاقت نہیں۔ امام حسن علیہ السلام، صلوات پڑھ لو مولا دی ذات تے۔ زیادہ معرفت رکھدے ہن یا اساں مولا علی دی زیادہ معرفت رکھدے ہیں؟ جناب سلیمان رکھدے ہن، جناب امام حسن رکھدے ہن۔ کݙاں امام حسن علیہ السلام نے بھی اپݨے بابے کوں آکھا، یا رب، یا یا ربی، اے میرا رب؟ توجہ فرما رہے ہو؟ ائمہ اہل بیت دی زندگی دے وچ تاں ملسی نہیں جو انہاں کݙاں کہیں کوں آکھا ہووے، غیر اللہ کوں آکھا ہووے جو توں میݙا رب ہے یا فلاں میݙا رب ہئی۔ او تاں اے آہدے ہن، مولا علی علیہ السلام پکار کے آہدے ہن، الٰہی کفیٰ بی فخراً ان تکون علی ربا، میݙا اللہ، علی دے فخر واسطے اے کافی ہے جو توں میݙا رب ہے۔ وکفیٰ بی عزاً ان اکون لک عبدا، اور علی دی عزت واسطے اے کافی ہے جو میں تیݙا بندہ ہاں۔ توجہ، کلام علی علیہ السلام، الکلام الامام، امام الکلام، مولا دا کلام جیڑھا، امام دا جیڑھا کلام ہے، سامعین محترم، او اماماں دا کلاماں دا بھی امام ہوندا ہے۔ مولا کیا عرض کر رہے ہیں بارگاہ ایزدی دے وچ، الٰہی کفیٰ بی فخراً ان تکون لی رباً وکفیٰ بی عزاً ان اکون لک عبداً، الٰہی انت کما احب، میݙا اللہ توں اونویں ہے جیویں میں چاہنا، فاجعلنی کما تحب، میکوں اونویں بݨا جیویں توں چاہنا ہے۔ ساکوں سوچݨا پوسی۔ اچھا، اے ݙسو، وت ٻئی ڳل ہی ہے۔ کیوں علماء اسے وجہ توں زور ݙیندن؟ قبر دے وچ اسلام بڑی چھوٹ ݙتی، اسلام بڑا وسیع دین ہے، اساں ایکوں سمجھا نہیں، معذرت دے نال محسوس نہ کریں۔ البتہ اسلام جتھاں وسیع دین ہے، اتھاں مظلوم دین ہی ہے۔ اسلام کوں مفسر او مل ڳئن، او منبراں تے اسلام دے مفسر، دین دے مفسر، ولایت دے مفسر، حسینیت دے مفسر، کربلا دے مفسر، او بݨ ڳئے جنہاں کوں اسلام دی الف بے دا ہی پتہ کوئی نہیں۔ جیڑھے احکام خمس توں ہی، طلباء علماء موجود ہیں، جیڑھے احکام خمس توں ہی آشنا کوئی نہیں، دین دی مبتدیات کوں بھی ابتدا دا ہی پتہ کوئی نہیں، او مفسر بݨ ڳئے۔ میرا محترم، ضروری ہے سب توں پہلے عقیدہ ٹھیک ہونا اور اسلام دی وسعت دا اندازہ کرنا۔ فخر کیتا کر جو اللہ نے تیکوں عظیم قانون، عظیم دین اسلام جیسے دین دا پیروکار بݨا چھوڑا ہے، جیڑھا دین محمد مصطفیٰ دے قلب دے اتے اترا، اڄ تیݙے تک او امانت حسین ابن علی اور اوندے نو پتراں نے پہنچائی ہے، منو ان اونویں پہنچائی ہے۔ اگر کہیں دے دروازے تے ویسیں تاں دین اچ پیوند کاری ضرور ملسی۔ اگر حسین یا حسین دے پتراں دے دروازے تے آسیں، منو ان اوہو دین ملسی جیڑھا محمد مصطفیٰ مکے دیاں ڳلیاں اور مدینے دے میدان اچ لوگاں نوں ݙسیندے نظر آئے۔ یا علی علیہ السلام۔ اس وجہ توں آہدا رہناں، اگر اپݨے اصول مضبوط کرݨے نی، اگر اپݨے فروعات مضبوط کرݨے نے، اگر اپݨا دین مضبوط تے خالص دین گھنݨا وے، تاں ایران اچ تساں ماشاءاللہ ڳئے ہوسے، طلاب موجود ہن جیڑھے ایران اچ حوزہ علمیہ قم توں مستفید ہو رہے ہن، ماشاءاللہ کسب علوم آل محمد کر رہے ہن۔ ایران دے وچ مختلف مقامات دے اتے لکھا ہویا ہوندا ہے، از علی آموز اخلاص عمل، اگر عمل دے وچ خلوص پیدا کرݨا چاہنا ہے تاں علی دے دروازے تے آ۔ اگر مینوں آن اوہ دین ضرورت ہے، مینوں آن اگر کوئی اس فکر اچ محو و مبتلا ہے کہ محمد مصطفیٰ نماز ہتھ کھول کے پڑھی ہے، چونکہ میں دل آزاری نہیں پیا کریندا کہیں دی۔ ماشاءاللہ اہل سنت بھرا وی یقیناً مجمع دے وچ موجود ہوسن، اور مراجع عظام دا حکم ہے کہ اہل سنت ساݙے بھائی نہیں، ساݙے نفس و جان ہن۔ انہاں دا ݙکھ ساݙا ݙکھ ہے، انہاں دی خوشی ساݙی خوشی ہے۔ امام خمینی فرمیندے ہن کہ جیویں جسم دے وچ دو بازو ہوندے نا، ایویں شیعہ سنی اسلام دے دو بازو ہن۔ اساں محبتاں تقسیم کرݨیاں ہن۔ اور اے منبر حسین اور حسینیت، میرا محترم، اے متحد کرݨ واسطے ہے، انساناں کوں منتشر کرݨ واسطے۔ حسینیت دے خیمے دے وچ جتنے لوگ آئے، متحد ہو ڳئے۔ بہر گفتگو خارج از موضوع نہ ہووے۔ تو میرا محترم، کتنی وسعت ہے اس دین دے وچ۔ جیڑھا بندہ ٹردا ہے نا، دین ہک چھوٹ ݙتی ہے، کیڑھی؟ مثلاً ہک بندے دا عقیدہ ٹھیک ہے، اللہ کوں وحدہ لا شریک بھی مندا ہے، 1,24,000 پیغمبر دی نبوت و رسالت دا بھی قائل ہے، قرآن دے اتے بھی ایمان اس، منو ان جیڑھا قرآن محمد مصطفیٰ دے اترے۔ ہݨ جیڑھیاں ساݙیاں مساجد دے وچ، ساݙے گھراں دے وچ، امام بارگاہواں دے وچ قرآن موجود ہے، بغیر تحریف دے اگر مندے، اس دے وچ کوئی تحریف، حرف دی تحریف ہی نہیں ہوئی، اوہو قرآن ہے۔ اور اے وی مندے جو علی توں گھن کے مہدی دوراں تک 12 میݙے معصوم امام ہن۔ اگر عمل دے وچ کوئی کوتاہی، غفلت رہ ڳئی ہے، مثلاً نماز نہیں پڑھدا، غفلت کریندا ہے، تو ہݨ اسلام اے چھوٹ ݙتی ہے، ایندے وݙے پتر دے اتے اسلام واجب قرار ݙے چھوڑا ہے، اگر بابا نماز نہیں پڑھدا تاں توں آپ پڑھ یا اجارے تے پڑھوا۔ اے دین چھوٹ ݙے چھوڑی ہے۔ گھبرا تاں نہیں ڳیا؟ کتنا وسیع دین ہے۔ متاں کوئی اعمال، کیوں اعمال دا سوال کونی قبر اچ پہلے، عقیدے دا سوال کیوں ہے؟ کیوں تلقین پڑھی ویندی؟ اور بہت سارے بندے اے وی آہدن، عقیدہ ہر کہیں دا اپݨا اپݨا۔ منبر توں عقیدہ ڈسکس نہیں کرݨا چاہیدا، محفل اچ عقیدہ ڈسکس نہیں کرݨا چاہیدا۔ اگر عقیدہ ہر کہیں دا اپݨا اپݨا ہے تاں تلقین میت پڑھݨ دی کیڑھی ضرورت ہے؟ غور فرمانا یار۔ پر تلقین میت دی ضرورت کیڑھی؟ اتھے ہی آکھے بھئی میݙا عقیدہ جیڑھا اتوں پڑھدا بیٹھے، اس دا اپݨا عقیدہ۔ اور جیڑھی تلقین میت ہے نا، کجھ لوگ جیڑھے، میں ݙرݨ والا بندہ کوئی نہ۔ الحمدللہ جس پلیٹ فارم تے میں نے زندگی دا پتہ کوئی نہیں، میݙا ایک ایم ہے، مقصد ہے، ساݙی خطابت دا ہدف ساݙی ذات نہیں ہووݨی چاہیدی۔ اس ذات دی کوئی وقعت کوئی نہیں، کوئی حیثیت کوئی نہیں۔ اگر حیثیت ہے تو حسین ابن علی دی نسبت دے نال۔ ساݙی خطابت دا استعمال بھی ترویج دین واسطے ہووݨا چاہیدا ہے۔ اگر کوئی مجلس کراوے تاں مقصد ترویج دین ہووے۔ تہاݙی نگاہ زیادہ دروازے والے پاسے ویندی پئی، انشاءاللہ قبلہ صاحب تشریف گھدی آندے۔ دیر تک او نہیں آندے، میں تہاݙے سر۔ ماشاءاللہ، محبت ہے تہاݙی۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ ہاں میرا محترم، تو عقیدے دا پہلے پہلے سوال تھیوݨا، اور عقیدے دے وچ سب توں پہلے من ربک پچھا ویسی، تیݙا رب کون ہے؟ اللہ اکبر۔ اور اے تلقین کہیں سکھائی ہے؟ اے جیڑھی تلقین پڑھی ویندی ہے، امام صادق کول کہیں ڈائریکٹ سݨی ہئی؟ جیڑھا وضو تساں کریندے وے، وضو کر کے آندے وے مساجد دے وچ، اکثر پیغام مجالس تے عرض کریندا رہنا تاکہ جواناں دی فکر بیدار تھیوے، پتہ لڳے لوگاں کوں۔ اے جیڑھا تساں امام صادق علیہ السلام دا ݙسا ہویا وضو کریندے ودے وے، تہاݙے وچوں کہیں امام صادق کوں یا امام زمان کوں، 12 ائمہ چوں، 14 معصومین علیہم الصلوٰۃ والسلام وچوں کہیں ہک ہستی کوں کریندا ݙٹھا ہئی؟ تہاکوں کیویں پتہ لڳا؟ قرآن تاں اجمال بیان کریندا ہے نا، اجمالی گفتگو کریندا ہے نا قرآن، تفسیر تاں محمد و آل محمد ݙسی۔ تہاکوں کیویں پتہ لڳا بھائی؟ ہیں؟ علماء ݙسے۔ اچھا، اے جیڑھیاں تمام تر فضیلتاں ہن مولا علی دیاں، امام حسن دیاں فضیلتاں، مولا علی علیہ السلام دیاں فضیلتاں، اے ساݙے تک کیویں پہنچیاں؟ میکوں امام رضا علیہ السلام دا روز ولادت، یعنی ڈیٹ آف برتھ معلوم کرݨا چاہنا، میکوں نہیں پتہ، کیندے دروازے تے ونڄاں؟ میں جیندے دروازے تے ویساں، اوہی پہلے عالم دین کول پچھسی، اوندے کول پچھسی یا اوندی کتاب چوری چوری چا کے ݙیکھسی، جیکوں مقصر آہدا کھڑا، جیکوں دشمن علی آہدا کھڑا۔ بھائی جیڑھا وضو توں کریندا کھڑا ہے، بھائی جیڑھی نماز توں پڑھدا کھڑا ہے، اے شیخ یعقوب کلینی، شیخ صدوق اور شیخ طوسی دیاں کتاباں توں ثابت ہے۔ توجہ ہے یا کوئی نہ؟ اور جیڑھے نعرے توں مریندا ودا ہے، او چیز نماز دے وچ انہاں بیان نہیں کیتی، وت انہاں کوں مقصر آکھ، جو او مقصر ہن تاں انہاں دی عدالت ساقط، جیندی عدالت ساقط، اوندی ݙسی ہوئی نماز ہی ٹھیک نہیں، روزہ ہی ٹھیک نہیں، حج ہی ٹھیک نہیں۔ وت اپݨا وضو ہی بݨا، اپݨی نماز ہی بݨا، اپݨا روزہ ہی بݨا۔ توجہ ہے؟ یا علی۔ غور فرما رہے ہو؟ تو میرے محترم، سب توں پہلے سب اصولاں دے اتے، اور توجہ نے ضمناً اے ڳالھیں آ ویندیاں تاکہ جوان استفادہ کرن۔ اے تمام تر فضائل ساݙے تک کیویں پہنچن؟ علماء دے ذریعے۔ اور کݙاں غور کیتا وے، دشمن علی آکھݨا بڑا سوکھا ہے، 70 تے 80 ہزار روپیہ گھن کے، جیب بھر کے، کہیں دے اتے دشمن علی اور مقصر ہوݨ دا فتویٰ، اور مقصر ہوݨ دا فتویٰ او لیندا ہے جیکوں مقصر دے معنی دا ہی نہیں پتہ، تعریف ہی کو نہیں پتہ جو ائمہ اہل بیت کہیں کوں مقصر آکھا تے اے کہیں کوں مقصر آہدا کھڑا۔ الحمدللہ ساکوں فکر ہی کوئی نہیں جو تیݙے آکھݨ نال اساں مقصر تھیوݨا ہویا نا۔ توجہ ہے نا میرا محترم؟ اے فتواں دا بازار گرم، فیکٹریاں آ ڳئین فتواں دی۔ جیڑھا 50 سال دین پڑھدا رہے تے دین پڑھیندا رہے، مفسر قرآن بھی ہے، علم اصول بھی رکھدا ہے، علم درایہ بھی رکھدا ہے، علم رجال دا بھی ماہر ہے، قرآن تے نہج البلاغہ تے بھی دسترس رکھدا ہے، عربی قواعد اور اسرار الرموز توں بھی آشنا ہے، اوندا فتویٰ منیندا نے جیڑھا جاہل سکول وچ نہیں ڳیا، اوندیاں ڳالھیں تے مقلد بݨا کھڑے ہوندا۔ اوندیاں ڳالھیں من کے، ساکوں نہیں پتہ او کتنا مدرسہ پڑھے۔ جس بیچارے کوں بسم اللہ الرحمن الرحیم دی ترکیب دا نہیں پتہ، جیڑھا ونڄ کے جاہلاں دے مجمع دے وچ ونڄ کے دلیلاں ݙیندا ہے، او جاہلاں دے مجمع دلیلاں نہ ݙیوے۔ مدرسہ علی ابن ابی طالب دی چار دیواری ٹپ کے تھوڑا جیہاں اتھاں قدم رکھ کے اتھاں دلیلاں ݙیوے۔ کاش جرات پیدا تھی ونڄے جواناں دے وچ جو کوئی آکھے، آ منبر تے اتے تشیع دے خلاف زبان درازی کرݨ والا، مراجع اور علماء دے خلاف بکواسات کرݨ والا اور زبان درازی کرݨ والا اتھاں سڑکاں دے اتے دلیلاں نہ ݙے۔ جرات وی تاں جامعۃ المنتظر دا دروازہ کوں ٹپ کے، جامعہ مخزن العلوم دا دروازہ گزر کے، جامعۃ الکوثر دا دروازہ گزر کے، شیخ محسن علی نجفی دے شاگرداں دے سامݨے قرآن توں ݙیکھ کے ہک آیت تاں سدھی پڑھ ݙے۔ یا علی، ساݙے سامݨے، ساݙے سامݨے آ کے اساں ہک چھوٹے، یا علی علیہ السلام، اساں انہاں بزرگ علماء دے شاگرداں دے بھی شاگرد ہیں۔ استاد معظم شیخ محسن علی نجفی تاں مفسر قرآن ہن۔ آون انہاں دے شاگرداں دے سامݨے، میں جیہے ادنیٰ طالب علم دے سامݨے آ کے ناظرہ قواعد کوں مد نظر رکھدے ہویاں ہک قرآن دی آیت سدھی پڑھ کے ݙیوے، میں ایندا مقلد بݨݨ کوں تیار۔ اے ساکوں فکر کرݨی پوسی، اساں عقیدہ کتھوں گھندے کھڑے ہیں؟ کݙاں اے سوچا سے؟ اساں سبزی گھنݨی ہووے نا، ݙیہدے ہیں بھئی چنڳی دکان ہووے، سبزی باسی بھی نہ ہووے، لوٹا گھنݨا ہووے، چنڳی دفعہ ݙیہدے ہیں کݙوں سوراخ تاں نہیں، گھبرا تاں نہیں گئے؟ ݙیہدے ہیں کݙوں سوراخ تاں نہیں۔ کݙاں اے بھی ݙٹھا سے، دین جتھوں گھندے پئے ہیں، توجہ ہے یا اے نہیں سے ݙٹھا جیڑھا دین گھندے پئے ہیں، اے کیڑھا دین ہے؟ اس دے پچھوں قرآن، اس دے پس منظر وچ قرآن و حدیث ہے۔ توجہ ہے یا نہیں؟ منابع کیا ہن اس دین دے؟ وت کہیں دا ناراض نہ تھیوے، کہیں دی دکان ہووے یا سبزی والا پھٹا ہووے نا، توجہ میرے پاسے رکھسو، اگر سبزی والا پھٹا ہووے نا، او سبزی والا پھٹا وی کہیں بھنگی چرسی دے حوالے گھنٹے واسطے ونڄے، نماز پڑھݨ واسطے ونڄے یا گھر ونڄے کھاݨے کھاݨ واسطے، کہیں چرسی دے حوالے کر کے نہ ویسی، اپݨے سبزی دا پھٹا، چھوٹا جیہاں پھٹا بھنگی چرسی دے حوالے نہیں کریندا، کہیں غیر ذمہ دار بندے دے حوالے نہیں کریندا۔ ذرا سوچا کر، منبر کہیں دے حوالے۔ بآواز بلند صلوات۔ اللہم صل۔ ماشاءاللہ، خداوند تعالیٰ طول عمر مرحمت فرمائے سارے بزرگان کوں، بالخصوص آغا صاحب کوں۔ بس زیادہ دیر مزاحم نہ ہوواں، ہک یا دو جملہ ذکر مصائب۔ کوشش کرو، سب توں پہلے اصولاں تے توجہ ݙیو۔ وت عرض پیا کرینداں۔ معصوم فرمیندن، فروعات کوں مقدم رکھ کے اصولاں کوں ضائع کر ݙیوݨا قوماں دے زوال دا باعث ہے۔ اساں ذرا اپݨا محاسبہ کروں، اساں فروعات تے زیادہ زور ݙتا یا اصولاں تے؟ ٹھیک ہے، فروعات دا بھی خیال کرݨا ہے اساں، لیکن پہلے اے ݙیکھݨا ہے بھئی ساݙا عقیدہ اونویں ہے جیویں اہل بیت چاہندے۔ اگر بھیݨ بھرا کوں ٹریندی پئی ہووے نا سفر، شریف عزادارو، دروازے تک بھیݨ لڳی آندی، جس وقت تک بھرا دی کنڈ نظر آندی رہوے نا، بھیݨ دروازے تے کھڑی رہندی، دعا دے ہتھ بلند کر کے آہدی ہے، جتھ پیر ہووی اتھائیں خیر ہووی۔ کربلا دی نگری، ترے ݙیہاڑاں دا تسا بھرا، ترے ݙیہاڑاں دیاں تسیاں بھیݨاں دے دروازے تے آ کے آہدا ہے، ائتینی یا اختی زینب، ائتینی بثوب عتیق، زینب بھیݨ پراݨی پوشاک لے آ۔ اجرکم علی اللہ۔ بڑی محبت والے لوگ بیٹھے، بس زیادہ انتظار نہیں کرنا۔ سمجھ ڳئی ہے بھیݨ بڑی۔ ہݨ آخری وداع کرݨا ہے، موت دی اجازت، اوں سفر تے پیا ویندے جتھوں ولا اس ولݨا کوئی نہیں۔ اللہ اکبر۔ گھن آئی، اندر لڳی آئی ہے خیمے، تھوڑا جیہا منظر ذہن چ بݨائے، خیمے لڳی آئی ہے، گھن آئی ہے پراݨی پوشاک۔ مٹی تے ٻیٹھے حسین، روایت ݙسیندی، خرقہ و مزقہ، بھیݨ دے سامݨے غریب لیراں لیراں ٻیٹھا کریندا۔ میرا پڑھݨا سوکھا، تہاݙا سݨنا سوکھا۔ اللہ ڄاݨے عالیہ ݙٹھا کیویں۔ آہدی حسین اڳے تاں پراݨا ہے، وت چاک کیوں ٻیٹھا کریندیں؟ بی بی آہدی ہے، سید آہدا ہے، کوشش ودا کرینداں، جݙاں توں میݙی لاش تے آویں، اے پراݨا کپڑا تاں ہووے۔ اے جیڑھے ٻاہروں کھڑے نا، اے کرائے دے لوگ ہن کمینے۔ وت خیمہ چا ٻیٹھے عزادارو۔ مرکز بݨ ڳیا غریب، مستوراں آسوں پاسوں ہالا پایا ہوئے، رووݨ آلے او چھوٹی جئی دھی ہے فاطمہ کبریٰ، مٹی تے ٻلہائے، عبا دے دامن دے نالوں کپڑا جدا کیتے۔ منظر ذہن چ لے آوے۔ پیشانی تے مضبوطی نال بنھݨا شروع کیتے۔ بی بی پچھدی ہے، بابا کیا پئے کریندے وے؟ سید آہدے، فاطمہ، جݙاں مرد میدان چ دوڑدے نا، انہاں دے سراں توں دستار ڈھاندی ہے۔ کوشش ودا کرینداں، آندی پئی ہے، شام غریباں، تیݙی چادر بچ پووے۔ اجرکم علی اللہ۔ آخری جملہ منبر آغا صاحب دے حوالے۔ رووݨ آلیو، صاحب ثمرات الحیات، کوئی ایݙا درد ہس اپݨے پردہ داراں دے پردے دا۔ جوانو بزرگو، صاحب ثمرات الحیات لکھے، ہک دفعہ غریب گھوڑا دریا چ لہایا ہے۔ آہدے گھوڑا، انا عطشان و انت عطشان، توں وی تسیں تے میں وی تساں، پاݨی پی۔ ہک کمینہ اچے جئے ٹبے تے چڑھ ڳئے۔ آہدے حسین گھوڑے کوں پاݨی ودا پلیندے، او ڄلو اوندیاں بھیݨاں دے خیمے لٹیندے آئے۔ جوانو جیڑھا زخمی ہئی جلدی نال گھوڑے دی زین اچ ٻیٹھے۔ گھوڑا بھڄیندا، تلوار ہوا چ لہریندا۔ آہدا، آہدا، زینب تیݙی چادر میکوں ٻہوں پیاری، او زینب تیݙا برقع میکوں ٻہوں۔ الا لعنۃ اللہ علی القوم الظالمین وسیعلم الذین۔